شەرقىي تۈركىستاننىڭ ئاقسۇ ۋىلايىتى ئاۋات ناھىيەسىدىن ئەلى ئابەك خىتاي دائىرىلىرى تەرىپىدىن تۇتۇپ كېتىلگەن ياكى تۈرمىگە تاشلانغان ئاتا-ئانىسى ۋە قېرىنداشلىرى ھەققىدە گۇۋاھلىق بەردى. ئۇ ئىجتىمائىي ئالاقە تورىدا ئېلان قىلغان ئۇچۇرىدا، 2016-يىلدىن باشلاپ ئاقسۇ ۋىلايىتى ئاۋات ناھىيەسى دولان يېزا 4-كەنت 2-مەھەللىدە ياشايدىغان ئاتا-ئانىسى ۋە ئالتە قېرىندىشى بىلەن ئالاقىلىشالمىغانلىقىنى ئېيتتى. ئۇ مۇنداق دېدى: مېنىڭ 79 ياشلىق دادام ئابەك ساۋۇت دىنىي زات ۋە مەھەللە مەسچىتىنىڭ مۇئەززىنى ئىدى. ئۇ بامدات نامىزىنى بولسىمۇ ۋاقتىدا ئوقۇيلى دېگەنلىكى ئۈچۈن خىتاي تەرىپىدىن 7 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىندى. 2016-يىلدىن باشلاپ مېنىڭ ئائىلەمدىكىلەر بىلەن بولغان ئالاقەم ئۈزۈلۈپ قالدى. 63 ياشلىق ئانامنىڭ ئىز-دېرىكىنى بىلمەيمەن. ئۇ يەنە ئالتە ئىنىسىنىڭ ئوخشىمىغان دەرىجىدە زىيانكەشلىككە ئۇچرىغانلىقىنى، بەزىلىرىنىڭ تۇتۇپ تۇرۇلغانلىقى، بەزىلىرىنىڭ بولسا تۈرمىگە قامالغانلىقىنى بىلدۈردى. ئۇ مۇنداق دېدى: 39 ياشلىق ئىنىم ئابلاجان دادام بىلەن بىللە تۇتۇپ تۇرۇلغان بولۇپ، ئۇنىڭ ھازىرقى ئەھۋالىنى بىلمەيمەن. 35 ياشلىق ئىنىم يۈسۈپجان دىنىي بىلىملەرنى ئۆگەنگەنلىكى ئۈچۈن 7 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. 29 ياشلىق ئىنىم ئابلىكىم دىن ئوقۇغانلىقى ئۈچۈن ئايالى ۋە قېيىنئانىسى بىلەن بىرگە 7 يىللىق كېسىلىپ تۈرمىگە تاشلانغان. ھازىر ئۇلارنىڭ ئاقىۋىتىنى بىلمەيمەن. ئەلى ئابەك خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقىنى ئەيىبلىدى ھەمدە دائىرىلەردىن دادىسى ۋە ئىنىسىنىڭ ئەھۋالىنى ئاشكارىلاشنى تەلەپ قىلدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، ئۇ ھەرقايسى ھۆكۈمەتلەرنى ۋە خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنى ئائىلىسىدىكىلەرنى ئۆز ئىچىگە ئالغان مىليونلىغان ئۇيغۇرلارنىڭ تەقدىرىگە كۆڭۈل بۆلۈشكە ۋە ياردەم قولىنى سۇنۇشقا چاقىردى. جۇمھۇرىيەتچى ۋە دېموكراتچى ئىككى پارتىيەدىن كەلگەن 19 نەپەر ئامېرىكا پارلامېنت ئەزاسى دىسنېي شىركىتىنىڭ باش ئىجرائىيە ئەمەلدارى چاپىكقا ئوچۇق خەت يېزىپ، مۇلەن فىلىمىنى ئىشلەش جەريانىدا شىركەت بىلەن شىنجاڭ بىخەتەر ۋە سىياسىي تەشۋىقات ئورگانلىرىنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتنى چۈشەندۈرۈشنى تەلەپ قىلدى. ئوچۇق خەتتە دىسنېيغا مۇناسىۋەتلىك 10 چوڭ سوئال ئوتتۇرىغا قويۇلدى. بۇنىڭ ئىچىدە دىسنېينىڭ خىتاي دائىرىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە باشقا مىللەتلەرگە قىلىۋاتقان زۇلۇمىنى بىلىپ تۇرۇپ، نېمە ئۈچۈن يەنىلا ئۇ يەردە سۈرەتكە ئېلىشنى تاللىغانلىقى قاتارلىقلار بار. ئامېرىكا پارلامېنت ئەزالىرى 11-سېنتەبىر جۈمە كۈنى دىسنېي پىرېزىدېنتى جوب چاپىكقا يازغان خېتىدە مۇنداق دېدى: دىسنېي ئېنىقكى خىتاي ئەمەلدارلىرى بىلەن ھەمكارلاشقان، لېكىن بۇ ئەمەلدارلار زوراۋانلىق قىلىش ۋە جىنايەتلەرنى يوشۇرۇشقا مەسئۇل ئەڭ چوڭ جاۋابكارلار. بۇ ئەھۋال كىشىنى ئەندىشىگە سالىدۇ. خىتايدىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنى كۆزىتىش ھەمدە پىرېزىدېنت ۋە دۆلەت مەجلىسىگە يىللىق دوكلات تاپشۇرۇشقا مەسئۇل بولغان ئامېرىكا دۆلەت مەجلىسى خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىتېتىمۇ بۇ ئوچۇق خەتنى تىۋىتتېر ھېسابىدا ئېلان قىلدى. دىسنېيغا يېزىلغان بىرلەشمە مەكتۇپقا ئىمزا قويغان پارلامېنت ئەزالىرى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى ۋە خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىتېتىنىڭ رەئىسى ماركو روبىئو قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. پۈتۈن دۇنياغا تەسىر كۆرسىتىۋاتقان خىتاي ۋىرۇسى توغرىسىدا كىشىنىڭ دىققىتىنى تارتىدىغان يېڭى قاراش ئوتتۇرىغا قويۇلدى. ئامېرىكىغا قېچىپ چىققان خوڭكوڭلۇق ۋىرۇسشۇناس يەن لىمىڭ بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ ۋۇخەن ۋىرۇسىنى يوشۇرغانلىقى ۋە ۋىرۇسنى سۈنئىي ئۇسۇلدا ياسالغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. يۇقۇم باشلىنىشتىن خېلى بۇرۇنلا بېيجىڭنىڭ ۋۇخەن ۋىرۇسىنى بىلىدىغانلىقىنى بايان قىلغان يەن ئۆزىنىڭ تەشەببۇسىنى ئىلمىي سانلىق مەلۇماتلار بىلەن ئىسپاتلايدىغانلىقىنى ئېيتتى. خوڭكوڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ سابىق پروفېسسورى يەن لىمىڭ ۋۇخەن ۋىرۇسىنىڭ ۋۇخەندىكى ھايۋاناتلار بازىرىدىن چىققانلىقى توغرىسىدىكى ئەيىبلەشلەرنىڭ يالغان ۋە ئالدامچىلىق ئىكەنلىكىنى ئېيتتى. يەن لىمىڭ ئامېرىكىغا قېچىشتىن بۇرۇن خىتاي ھۆكۈمىتىنىڭ بارلىق سانلىق مەلۇماتلارنى ئۆچۈرۈۋەتكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئۇ مۇنداق دېدى: ئۇلار مەندىكى بارلىق سانلىق مەلۇماتلارنى ئۆچۈردى. شۇڭا ئۇلار مەن توغرۇلۇق پىتنە ئىغۋا تارقىتىش ئارقىلىق مېنى يالغانچىغا چىقىرىشى مۇمكىن. بېيجىڭ دائىرىلىرى خىتاي ۋە خوڭكوڭدا ئىشلەۋاتقان ئامېرىكا دىپلوماتلىرىنىڭ پائالىيەتلىرىگە يېڭى چەكلىمىلەرنى ئېلان قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى باياناتچىسىنىڭ يازما باياناتىدا يېڭى قائىدىلەرنىڭ ئامېرىكىنىڭ بېيجىڭدىكى باش ئەلچىخانىسىدىكى يۇقىرى دەرىجىلىك دىپلوماتلارغا ۋە پۈتۈن خىتايدىكى كونسۇلخانىلىرىغا قوللىنىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. يەنە بىر تەرەپتىن، باياناتتا خىتاينىڭ ئامېرىكا بىلەن ھەر ساھەدىكى ھەمكارلىق ۋە نورمال مال سېتىۋېلىشنى قوللايدىغانلىقى، ئەگەر ئامېرىكا ئۆتكەن يىلى خىتاي دىپلوماتلىرىغا قاراتقان تەدبىرلەرنى بىكار قىلسا، يېڭى چەكلىمىلەرنى بىكار قىلىشقا بولىدىغانلىقى كۆرسىتىلدى. يېڭى چەكلىمىلەر ھەققىدە تەپسىلىي ئۇچۇر بېرىلمىدى. نۆۋەتتە ئامېرىكا دىپلوماتلىرىنىڭ خىتاينىڭ بەزى جايلىرى ۋە ئالىي مەكتەپلىرىنى زىيارەت قىلىش چەكلىمىسى بار. ۋاشىنگتون ھۆكۈمىتى بارلىق خىتاي دىپلوماتلىرىنىڭ ئامېرىكا ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشۈش، ئالىي مەكتەپ ۋە تەتقىقات ئورۇنلىرىنى زىيارەت قىلىشتىن بۇرۇن ئالدىن تىزىملىتىشنى تەلەپ قىلغانىدى.